اللهم صل وسلم وبارك على عبدك رسولك الكريم ورحمة الله للشعب المسلمين سيدنا مولانا نبينا محمد وعلى آله وعلى بيته وأولاده وذريته وأزواجه وأصحابه وأوليائه وأمته أجمعين كما صليت وسلمت وباركت وأنعمت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد السلام عليكم ورحمة الله وبركاته সম্মানিত বক্র মসজিদের মোতামিম এবং সভাপতি মাদ্রাসা পত্র ঢাকা মারুফ বাবু আমার সঙ্গে 1900 বিচারপতি